حق كون حق نيبلو is like but አሁን ተጠሪፈያስ ደስ ይለካል ትሪፕል ፈረስ ትሪፕል አንተ አንዴ ከሆነ ዘራኝ ይሆን ትንሽ ራቅ ነው አስፈሩ ራቅ ካንኩን ቀረ ካንኩ ራቅ በማማት ኮቶቻን ማለት ታምጣ ደምን ልግባው ጋይስ ትሪፕል ታፕ ታፕ ኮምፕሊ ዩ ኖ ጌም ተጫወታ ከራጭ اوكي شكاته አሁን ጥሩ ነበር ጌም ጀምሩ ብላችሁ ወደ ካርታ ባስገባችሁ ምንድን ናችሁ nó phải trốn thì dần dần وين هي ودي عم أفر ورد جفر على ذلك من يفوق ذلك من أنت عمل يا بنت تشيل عن تشيل من ما أعرف ما أنت كذي لين That is weird. What I do, Alex? What I do? I don't know. I don't know. ما قدر شيء قال لي استغير يمه انا صار كان عندي معك بوتشين جو تشين ضري وبهولي وده ما عاد يعملوا تنمش وحاجه شو ما انتم هل ما هو فاهم بعنا كبير كان مره من دي ولا عم يتو Deve bene alla. أنا ودي كلام قرني وان أنا لا نقول يعني لا. بين أنا مسلمي. توري في جو ده شو كم تقول شيء اسمه. توري في جو ده. لا يبجونا في السيرة تقول. أنا مو أنا لا تعرف شنو تبع اليوم تعرف شنو صار شنو متوت أنا لا تعرف يعني بنقول شيء. Jadi boleh tu macam mana dah boleh. Ya. Zee كلام سلك بكاري منه هذا. زين. أيني فكر. أيني فكر. ما باتو. ما باتو لا ما باتو. أنا بكاوي. نندلو سو. ልጠራ ኩላው እንደ ሰውየው ሰውዬ ልጠራ ኩላው ልልሽ ليه أنا مين
ለወደፊት ሁለት ልጆች አሉት ማለት ሴትና ወንድ ይወልዳሉ። በቅርብ ጊዜ ደግሞ የሆነ ደስታ ነገር አለ። እሺ طريفاس دسي لك أليكس ريقا خبر سلي بلاي ترديك أليكس ها ناس خبر بلاي آخر زي ثانية يكون بال هذا من سلام قم جاي سلام داني دلنا علم ciao brother كفر نعمل يقول خدر no ciao brother مريم أنا أنا خفل بوتيكا يا خبرك اسكندري no Alex no مريم بمريم معك تبقى خيت ciao أنت تنحب جد ولا يتمسك تبقى سوزون كود ديسريسبكت تقبل لك نعي قرف نوزيد قرفي سوكي أنت نور ما دام إيش تحوك أنا أبي حوك هذا القاتل سوكي جد ما تسيس زيد دويلك ብቻዬን እያወራሁ ነው። አንቺ አትናገር ማንተ ህዝብ እንዴ ምቀኛ ይሆን ከዚህ ቤት ነበር 1900 ሰው ወሬ ሲሆን ግን መጣ ተሰበሰቡ። ወረኛ ህዝብ ጆሮ ጠቢብ ጥናዣም የሰው መጥፎ እንጂ የሰው ጥሩ ነገር ማትወድ ከቅድም ጀምሮ ቁጭ ብለሽ ከተተወድ ነበር 1200 ናቸው። ከየት መጣችሁ እናንተ? አሁን ወረኛ ህዝብ ወሬ ባለበት እግራችሁ ቢሰበርም እየተፋቆቃችሁ እንደ እባብ ትመጣላችሁ። ስብሐት ለአብ ዜድ ናይ ወደ ነበርንበት ሙድን መለሸት አለ ችግር የለም። ነገ ትታረቃላችሁ። መመለስ ምክንያት የለኝም። በቃ ከላይ ብለውጣ ነኝ ብሎ ማርያም ciao በቃ ብራዘር